اے ریڈیو زرگوات ایں۔ سعادت حسن منٹو ءِ نام ءَ نمدی یے۔ منٹو، من ءَ سگریٹے دست ءَ اِنت، بلے بیا آس ءَ چہ کجا کارے؟ آس و تو گوں وت برت، پمیشکہ مدتے بی کہ من ہمے یکیں ٹال سگریٹ ءَ گوں سپر کنگ ءَ آں۔ ہردیں گوں ایوکی ءَ دچار کپاں، بس سگریٹ ءِ ٹال ءَ چہ کیسگ ءَ کشان ءُ دست ءَ کناں۔ پدا دمانی ءِ تاہیر ءَ پد ہما داب ءَ سلامتی ءَ کیسگ ءَ کنانی۔ منٹو، اے شہر چو تئی آزمانکاں کہ وڑ ءَ کور بیتیں چون وش ءَ۔ بلی وتی پوشاک ءِ گورا کنگ ءَ ہم سرسری بجتیں۔ دگہ ناں چاگردی کسہ کارانی واسطہ یک وتی وڑیں کسہ ئے و بیتگ ءَ۔ منٹو، مرچاں من واب سک گندگ ءَ آں۔ باریں پرچا؟ من برے برے اے جیڑاں کہ پہ من اے ہم مزنیں دادے بیت کن۔ دگہ ناں من واب ءِ تہا واب دیست کناں۔ ادا باز اے وڑیں بنی آدم گندگ بیت کہ آیاں تنیگہ لبز واب ونتگ، بلے واب ءِ نگرہیں بدن آیانی نصیب ءَ نہ بیتہ۔ او، من ہما وابانی گپ ءَ آں کہ تو شپ ءَ چہ وتی دریگ ءَ ڈن چو برہنگی ءَ ناچ کنگ ءَ دیستگاں۔ واب انگہ ہم ہما وڑ انت۔ بلکیں اے بگوشاں کہ وابانی کوٹی ءَ جنوک ءُ وروک گیشتر بیتگاں۔ بس بقول عطا شاد، چمے بہ بیت پہ گندگ ءَ، گوشے بہ بیت پہ اشکنگ۔ منٹو، من ءَ ترمپے ترنداپ پکار انت۔ پہ وتی واسطہ ناں، بلکیں چاگرد ءِ واسطہ کہ دگہ ناں اے کمیں کماراں بہ باں، منی ہیال ءَ گہتریں۔ دگہ ناں اے وتی راستی ءَ وتا و گوشت کناں۔ منٹو، منی مزنیں واہگے کہ زندگی یک روچے تئی شہر ممبئی ءَ بگوازیناں۔ ہما کوچہ ءِ جاناں والے کشکانی بو ءَ وتی اندر ءَ کمے جاگہ بدیاں۔ منٹو، نہ ادا التاکے است کہ تئی وامدار بہ بی، نہ ممبئی ءِ بدن کہ ترا بول کہ لب آزاد ہیں تیرے حق ءَ بداں۔ کہ تئی بے تاہیریں ارواہ ءَ داروگی تاہیرے برسی۔ منٹو، من ءَ بکش۔ من نمدی ءِ بندات ءَ 786 نبشتہ نہ کو۔ بلے او، من ترا دگہ گپے گوشگ لوٹاں کہ من ءَ اے نمدی ءِ نبشتہ کنگ ءِ وہد ءَ پنسلے دست ءَ ایں۔ منٹو، ادا مرچاں مردم انچوش ایوک انت کہ ایوکی ءِ پجار ءَ ہم کت نہ کناں۔ بس اے دمان ءِ ایوکی ءَ من تئی نام ءَ ندر کنگ لوٹاں۔ او پہ من کارے بکن۔ منی واسطہ یک چشمکے دیم بدے، تاں من اے شہر ءِ چمانی دیاں کہ بلی وتا وت مئیم کت بکن۔